اپنی زمین پہ زندگی نہ ملے، اپنی زمین پہ زندگی نہ ملے، دریائے غیر سے کیا گلہ۔ ابن بلوچ ہو یا بنت بلوچ، بلوچ زندگی تجھ سے وفا نہ کی۔ نی ما ماما قدیر ءَ گوں دستبندی کناں کہ آ وتی ہیالان درشان بکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بانک کریمہ ءِ واسطے ہرچی کہ ما بگوشن باز کمی۔ مختصر آئی زندگی ات۔ گوں من تقریباً 8 سال یک جاگہ من و بانک کریمہ کار کتگاں۔ بے بھوک ہڑتالی کیمپ کہ ہستے بانک وتی سینٹرل کمیٹی ءِ ممبر ءَ دیم the, گوشی ماما تو ہم کیمپ ءَ بجاں تاکہ لاپتہ افرادانی توار برزا رو۔ ما گوشی ٹھیک ہے ابا۔ تو ما وتی کیمپ ءَ اسٹارٹ کو۔ بانک کریمہ منا گوشی کہ ماما، منی مردم کہ ہستے بی ایس او آزاد ءِ مردم گوں تو یک جاگہ کار کناں۔ آئی ہمت، آئی حوصلہ ءَ کہ من دیست، گڑا من گوشی باز بہتر ہے اماں، من تو یک جاگہ کار کناں لاپتہ افرادانی باروا۔ تو ما شروع کار کتاں، پدا مختصر من گپ بکنی، ٹائم نزوری شمئے، ایشی باروا ہرچی کہ بگوشاں باز کم نے۔ گڑا منا گوشتی کہ ماما اسلام آباد ءَ برو، ہمودا کیمپ بجاں، من گوں تو ہوار ہوں۔ منی مردم کایاں، اودا تئی کیمپ ءَ جناں، گوں تو ہوار باں۔ من شتوں اسلام آباد ءَ، کیمپ کہ جت تو ہر 2 گھنٹے تہا منا ٹیلیفون کو کہ ماما چے حال ہے، ایوکے زاگوں تواں پریشان نہ ئے؟ من گوشی نہ ابا، من پریشان نہ ہوں۔ من وت کارا یک روچے 8 گھنٹہ، 6 گھنٹہ من ٹیلیفون نہ بو، انچو پریشان بو کہ ماما ترا چے بو۔ منی خیال ادا مہلب ہمدا نشتہ گواہیں، مہلب ہم گوں من ات۔ تو اے انچو پدا شپا تہا من نہ وپتگاں، آ مئے گوں کنٹیکٹ آیا۔ پدا ادا ما اتوں کراچی ءَ وتی کیمپ ءَ کہ جتوں، من مختصر کنی تاکہ ٹائم کم ہے۔ کیمپ کہ من جتوں تو اے کراچی، کوئٹہ شو شپ ءِ 9 بجہ ءَ من ءَ ٹیلیفون کو کہ ماما صبح وترا برسیں کہ ادا ریلی ءَ مرا کشگی ہے۔ من گوشی ابا ادا نوں گاڑی نے، ہچی نے۔ گوشی ہرچی کہ کنے صبح وترا سر بکن کوئٹہ، تئی آئے باز ضروری ہے۔ گڑا ما گاڑی ءَ گوں من فرزانہ ٹیکسی کتاں، شپ ءَ شپ شتاں، صبح ایشی ہمت ءَ اور ایشی حوصلہ ءَ من شمارا گوشی کہ ما سر بوتاں اودا، اور ہم ات، سردی ہم ات۔ من واد ریلی ءَ لیڈ کنگا اتاں کہ اور شروع بو۔ ہما شتاں دیما، مئے دیما ایف سی والا اور I S I, M آئی والا داشتتاں کہ شمارا ہما دیما نئیلاں۔ ہما سر بوتاں سریاب تھانہ ءَ، ہمے سرا فائرنگ بو۔ فائرنگ کہ بو، گڑا بانک گوشی کہ ماما نوں چون کناں؟ من گوشی روگی و ہستے ہمرا، نوں زاگاں چون کناں؟ من گوشی لہتے ہمے مردمان گولی ہم لگے، ٹپی ہم بوتاں، اور ہم بوگا ایں، سردی ہم ات۔ من گوشی ابا گڑا تو برو، من ایشاں سنبھالی۔ گوشی نہ ماما، من ترا ایوکا نئیلی۔ گڑا ما اے مردمان، زالبولان درستاں ما اوار کتاں، سوار کتاں، دیمش داتاں۔ گڑا بانک کریمہ من و آ شتاں۔ یعنی آئی ہمت، آئی حوصلہ من دیست۔ من گوشی واقعی تو تئی ہرچی کہ ما تعریف ءَ کناں باز کم ایں۔ اما پدا من شتوں جنیوا، دو روچ پیسر ما اچائی سر بوتوں تو بانک ہم ات ہمودا جنیوا ءَ۔ گوشی ماما تو منا نہ گوشت ایوکا اتکگے؟ من گوشی ابا منا ساریا واپس کتگاں جہازاں۔ گڑا نوں ما ترا گوشتینے، اے داؤد سہی بوتیں، گڑا منا واپس کو، من زان کہ تو کائے ابا۔ گڑا آت ہمودا من و آ نشتاں، 20 روچ من و آ جنیوا ہم کار کتگاں، یک جاگہ بوتگاں، تو ایشی حوصلہ، ایشی ہمت باز زیادہ۔ پدا منا ہمیشہ انو ہم کینیڈا، امریکہ ہم من شتوں، ایشی کنٹیکٹ گوں من ات، جنیوا یا پاکستان، بلوچستان ہم ایشی کنٹیکٹ ہمے گون انت۔ تو من و بانک ایشی من باز گوشتہ نہ کن کہ ایشی حوصلہ، ایشی ہمت من دیستا، ایشاں ما سوریں سلام پیش کنی۔ باز مہربانی، کم مہربانی واجہ وش، اللہ شمارا سلامت کن، اللہ بہ بخشی آرا۔ او اما یا پدا ہم گوشی آئی مشن ءَ مرا دیما برگی ہے۔ آئی ہرچی کہ مشن ءَ آرا مرا دیما برگی ہے۔ شما درا یک جاگہ بئے، او ایشی مشن ءَ مرا دیما برگی ہے۔ ہرچی کہ آئی خواہش ات، ہرچی کہ آئی آرزو ات، آرا ما و شما پورا کنگی ہے۔